Li Hewlêrê jî Kurdekî Efrînî heye ku vê sibê du kes ji malbata wî ji aliyê çekdarên Artêşa Erebiya Sûrî ve hatine kuştin. Nûçegihanê Rûdaw Mistefa Goran li wê malê ye. Em ê biçin gel Mistefa. Mistefa malbat çawa behsa kuştina van her du kesên xwe li Helebê dikin? Kerem ke. بەڵێ سیما، ڕووداوەکانی ئەشرەفیە و شێخ مەقسود لە سووریا یانی دڵگرانی هەموو هاونیشتیمانیانی لێکەوتۆتە بە تایبەت ئەوانەی کەوا کەسوکاریان لە لەو دوو گەڕەکە کوردنشینە هەیە لە حەلەب. بۆیە ئێستا ئێمە لە ماڵباتی کاک وەلید خۆجەین کە دوێنێ شەو دوو کەسی نزیکی خۆیان کە کوڕە پوری کاک وەلیدن لە نێو نەخۆشخانە کە ئەوان مەدەنین و پزیشکن لە ئەرکی خۆیاندا بوونە و نەخۆشخانەکەش هی خۆیان بووە بەڵام کاتێ چەکدارەکان چونەتە نێو نەخۆشخانە بێ ئەوەی کە چەکیان پێ بتن ڕاستەوخۆ ئەوانیان کوشتە ئێستا بۆ سەرەتای بزانین زانیاریەکان چۆنن و بۆچی کوژراون و چۆن کوژراون لە کاک وەلید قسە دەکەین کاک وەلید سەرەتا سەرەخۆشیتان لێ دەکەین خوا عەفویان کا ئیشاڵڵا. چۆن ڕووداوەکە ڕوویدا زانیاریمان پێ بدە ئەو دوو هاونشتیمانیە کە کوڕە پوری جەنابتن چۆن کوژراون؟ بەریگی سلام علیکم رحمەت لە شەهیدێ مە بێ لە مالبەتا مە بێ لە کوڕی پرکم دکتۆر عوسمان دکتۆر خەلیل مالبەتێ وان حەموو ئەونە کوڕی پلکمن لەونە لە خودا نەخوشخانێ لە ئەشرەفیێ نە نەخوشخانێ عوسمانە ئەونە مەدەنینە دو برا لمورمان یەک عەدنان یەک ژی برازیە وی عەلی عوسمان ئەونە لە مەدەنی بوون لە دەرێ ضمنی فەریق طبی دا بوون لە نەخوشخانێ مان گو ئەم پارێزیا نەخوشخانێ خو بکەن لە وێن دەرێ مانە ساعەت نەه تەلیفۆن لەگەر من بوو گوتن کەتنە نەخوشخانێ ئەو دو نەفەرە جیرانە عەدنان و عەلی ڤە جیرانە مە گو زۆر باشە مە تەلیفۆن برایە وی دکتۆر خەلیل کرد دکتۆر خەلیل لەگەر جێش و وان تەلیفۆن کرد ضباط ئەوانە گوتی ئینشاءاللە چنایە ئەمێ بەردن چ مشکلە نینێ. پشتی ساعەت دوو سێ شەv بوو نەفەرەک جیرانێ وان دا کەتبوو گوتبی تەماشای کەم نەخوشخانە کا چ لێ هات جماعەت کی مایە کی مری کی مایە دا کەتن تەماشای کردن لە ناو چاوی عەدنانی گولەی لێ دابوون لەگەر عەلی تەسفیە کردبوون هەر دوو پێک وا کوشتن. باشە ئەوانە کوڕ خالەتاتە نە؟ کوڕ خالتیکەی منە نە بەلێ. هەردووکیان؟ هەردووک ژی کوڕ خالتیکەی منە نە و لە حەلەبێ ڕوودەنن و ئینسانی مەدەنینە نە عەلاقەتێ خۆ بە حزبا ڕا هەنە نە تێکەلی حزبی دبن نە تێکەلی مەشاکل بوون ئەوانە دوای لە خەستەخانە گوللە باران کران چۆن بوو؟ ئەوە لە نەخۆشخانەیە بوون قەسف لەسەر حەی ئەشرەفیە و دەرنە هەبوون ئەوەنە خودانی نەخۆشخانەیە نە دەرنەچوون هەموو فەریق طبی دکتۆر عوسمان دەرچوو دکتۆر خەلیل دەرچوو ئەوانەمان وەک حەرەس یانی گوتی بلا نەخۆشخانەی مان بپارێزن ئەو ملاتێ خۆ نەخۆشخانەی خۆ بپارێزن ئەو لۆی دارێمان وەختێک جێش داخلی ئەشرەفیە بووە داخلی ئەشرەفیە بووە ئەو وەختێ تەماشای کردن دەستێ ویدا تەماشای کردن زێڕ و پەرەژی پێی بوون تەسفیە کردن عەلی تەسفیە کردن. یەعنی ئەوانە گوللە باران کرابوون گولەی کلاشکۆفە دەمانچەیە چۆن یەعنی کوژرابوون ئەگەر بزانی؟ ئەو مەعلوماتە لکن من نییە دبێ ئەم یەعنی ئەز لوێر نەبووم ئەز بێژم یەعنی بەس وەک خەبەرێ م هەیە ڕەسم هەنە ب گولەی لێدانە کوشتن تەسفیە بەر کوێیان کەوتبوو؟ لە سەر چاوی کەتی لە سەر چاوی. بە هەڕەمەکی کوژرابوون یان بە ئەنقەست لێیان درابوون؟ بە قەسدی کوشتنە. بە قەسدی کوشتنە یانی تۆ دکەڤێ نەخوشخانە کە ئینسانێکی مەدەنی سیلاح پێ نییە. یانی تۆپباران نەبوو بە گولە کوژرانە. بە گولە کوشتنە بەلێ بەلێ یان نە نە مەسەلەن قەسف عەشوایی ئەو دەر ئەو شتە نەبوو تەسفیە بوو داخلی مستەشفی بینە خۆش بوون بەری بەری تەسفیە بن بنیو ساعتێ تەلیفۆن لەگەر مە بوون هیچ مشکلە نەبوو گو ئەمن لە نەخوشخانەیە چ مشکلە مە نییە برای وی لەگەر مە بوو برای وی دەنیمارک لەگەر مە بوو ئەبو جەمیل محەمەد ئەو ژی لەگەر مە بوو گوتی ڤە عەلی و عەدنا ڤە حکومەت برنە پشتی وێ خەبەر. یانی ئەوەی کەوا ئەوانەی کوشتووە هێزی چەکداری حکومەتی سوریان یان خەڵکی دیکە بوون؟ نا نا ئی حکومەتی سوریە بوون حکومەتی سوریە ئەوانە داخلی ئەشرەفیە بوون ئەوانە داخلی بوون و ئەوانە تەسفیە کرد تەسفیە بوو یانی. سەعات چەند ئەوان یانی کەوا چووبنە ناو خەستەخانە ئەوانە دەستگیر کراون و سەعات چەند کوژراون؟ وەڵاهی مەعلوماتێ من حەتانی سەعات نۆ لە نەخۆشخانەیە بوون. داخل ئەشرەفیە نەبووبوون پشتی داخلی ئەشرەفیە بوون نەخۆشخانەی ئەوان ژی لە ڕێزی یەکەمە لە ڕێزی وەختێ نە داخلی ئەشرەفیە دەبێت لەکن حەدیقەی نزیک یعنی زۆر نزیک ڕێزی یەکەمە حساب کە جو سریان وەختێ سریان تە داخلی ئەشرەفیە دەبێت ڕێزی یەکەمە. Li wên derê wextê daxilî bûne ew çekdarine cêşî Sûrî daxilî bûbûn ketibûn nexweşxanê kontrol dikin yanî li îrhabî der hebe meselen qesedê kes tê de hebe der hebe ew tişta jî nebû. Ewna jî însanî medenî bûn. Însanî medenî bûn. کاک وەلید ئەگەر ناوەکانیان بە دروستی پێمان بڵێ و تەمەنیان چەند ساڵ بوو خێزاندار بوون منداڵیان هەبوو؟ بەلێ عەدنان تەقریبەن مەوەلیدێ گەندە 1970 zarokê xwe hene çar keçik du keçik û du kurik xwe hene Doktor Xelîl heye keçikê xwe jî hene û mindal ew jî yanî çend mindal ne çar ne wî Ey Elî. Elî jî du mindalî heyt sal û heft sal Elî Temenî çend sal e Elî? Elî ma giçike teqrîben mewalîdê 95 92 93 ewan dere. Ewane pizîşk bûn li nav nexweşxane? Nexweşxaneyê berê Ed Elî Sêdalî bû. Sêdalî dermanxane bû. Dermanxane bû. Ednan jî sahibî nexweşxaneyê ew jî sahibî nexweşxaneyê. Ew li wê derê dewam dikirin. ناوی نەخۆشخانەکە وابزانم هەر عوسمان ئەگەر ناوی نەخۆشخانەکەمان پێ بڵێ و نەخۆشخانەکە هی کێ بووە؟ نەخۆشخانە ئی گروپە یانی برای هەڤنە پێنج شەش برانە ئی دکتۆر عوسمانە دکتۆر خەلیلە دکتۆر محەم ئەحمەد دکتۆر سید عەلی ئەحمەد هەیە سید عەلی ئەحمەد عوسمان دکتۆر هەموو عایلەی وان مەلبەتە وان هەموو دکتۆرنە یانی هەموو ئی ئی تەحالیل طبیە خواندی ئی دەرمانخانەی هەیە. نەخۆشخانەش تایبەت بوو ناوی تایبەت بوو نەخۆشخانەی عوسمان؟ نەخۆشخانەی عوسمان بناوی گروپی عایلەی خۆ دانابوون هەموو برا شریکن یانی پێک وانە هەموو شریکن پێک وانە ئەوانە. هەونە گروپن یانی پێک وابن. ئەو نەخۆشخانەیە لە کەیەوە دروست کرایە؟ ئەوە 2014 ئەو نەخۆشخانە حازر بوو ئەمژ لە ئیفتتاحیەوە حازر بووم وەختی 2014 2013 بوو 13 بوو ئەو وەخت نەخۆشخانە دروست کردن حازر کردن مالبات هەموو لە دکتۆر لە رووسیا خەرجی بوون لە یعنی دەرڤە ژیانی خۆ دەرڤە بوون هەموو هاتن ئەو نەخۆشخانە پێکەوە گروپی دانان لو خۆ. چەند کەس لەو نەخۆشخانەیە کاری دەکرد؟ یەعنی حەفت تابقە حەفت تابقە قە نەبێ بەلکی پێنج نەفەر ئەزانم عامل و دکتۆر ژی هەموو ئیختیساسات تێدا هەبوو یەعنی عەزمی جیراحیە بوو هەموو تشت تێدا بووی قەلبیە تێدا هەبوو هەر تشت تێدا بوو نەخۆشخانەک بە تایبەت بوو یەعنی ئەوە. یەعنی نەخۆشخانەک بە گشتی بوو ساڵەی عەمەلیاتی هەبوو هەموو پێداویستیەکانی هەبوو کەسێک بچوبایە عەمەلیاتی گەورە و گچکە و هەمووی تێدا دەکرا؟ هەموو تشتی تێدا هەبوو ویلادەی تێدا هەبوو عەمەلیاتی تێدا هەبوو عەزمیە تێدا هەبوو بۆلی هەبوو هەموو تشتی یەعنی ئیختیس تایبەت بوو هەر تشتێک تێدا هەبوو عەمەلیە هەموو تشتی تێدا دەبوو یەعنی دکتۆرە سەباح هەیە ئەوەژی نیسائیەیە خێزانی دکتۆر خەلیلە دکتۆرە نەزیهە شێخۆ ئەوژی خێزانی دکتۆر عوسمانە. یانی عایلە هەموو خۆ بخۆ یانی عایلی بوون پێکەوە بوون. کاک وەلید تەنیا عەدنان عوسمان و عەلی عوسمان دوێنێ شەو کوژراون لەو نەخۆشخانە یان کەسی دیکەش هەیە کوژرابی؟ مەعلوماتێ من عەدنان و عەلی ڤا بەس کوشتن نەفەری گدن هەبوو عەرەب و نەکوشتنە ئا ئەوە ژی بێژم یانی وەک قەتل عەمدەن عەل عەل هەویە یانی سەر نفیسە عالەم کوشتنە. یانی ئێستا ئەو دوو کەسە گیرابوون ئێوە قسەتان لەگەڵیان کردبوو کە گۆتیان حکوومەت هاتن و یانی دەست بەسەرین و زانیان ئەوانە کوردن ئینجا کوشتیتیان؟ بەلێ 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 زانن ئەو نەخۆشخانەی عوسمان ی کوردە خەلکی عەفرینێ نە ئەوانە ژیانێ وان لە حەلەبێ سالێ تەقریبەن 1960 دا لە حەلەبێ بوون یانی تەبەقەک فەقیر بوون ئەمە پێکوە یانی مە ژیانێ مە ئەوە یانی مە پێکوە ژیانێ مە بەهەڤ ڕا بوو مە سفر دا مە دەست پێ کری. ئەو دکتۆرانەی کەوا لەوێ بوون عەرەب بوون ناویان دەزانی ئەوەی کەوا نەکوژرایە باست کرد؟ شاگرد بوو شاگردێکی عەرەب بوو نازانم دکتۆر نەبوو ئەم مەعلوماتی ناوی نازانی؟ ناوی نازانم نەفەرێکی هەبوو ئەوە نەکوشتنە بەس دوو نەفەر کوشتنە عەدنان و عەلی ڤا کوشتن. بەس ئەو دوو نەفەرە؟ ئەو دوو نەفەر نەکوشتن بەلێ سەیدی. باشە یانی دکتۆری دیکە ئەم نەخۆشخانەیە مۆڵەتی هەبووە لە وەزارەتی تەندروستی لە محافەزە یانی ڕەسمی بووە؟ بەلێ بەلێ ئەوە تڕ وەزارەت سحایە تەندروستی مەزبوتر موافەقەی خۆ شتی خۆ ئەوە دە سال 15 سال تقریبا شول دەکەی 2013 12 دەست پێ کرد افتتاحیە کردن و افتتاحیە هەبوو زمانێ ڕژیمی بەشاردا ئەو وەختێ دا هەبوو یانی ئەو وەختێ افتتاحیە کردن. ئەو دوو دکتۆرەی کەوا کوژراون خەڵکی کوێن دەرن خەڵکی عەفرینن خەڵکی ڕۆژئاوای کوردستانن لە کوێ خوێندیانە؟ بەلێ ئەوانە خەلکێ عەفرینێنە خەڕیجی ڕوسیانە هەموو لە ڕوسیا ئەوانە تەخەڕوجی کردنە دکتۆر خەلیل دکتۆر عوسمان دکتۆرە نەزیهە دکتۆرە سەباح. Doktor Xelîl. Salê çend li Rûsya xwendin û salê çend texerûciyan kirdiye? Doktor Osman qedîm e yanî salê 80 de ez kanim bibim texerûcî kirî ew. Belê. Doktor Osman. Doktor Osman sahibê nexweşxaneyê ye. Ey Doktor Ednan ew û Elî ewane li çê xwendiyane? Ednan nexandî bes Elî Elî li Rûsya xandî ew jî ew jî Salê çend texerûcî kir Elî? Elî teqrîben 2002 bû 2003 bû texerûcî kir hatin nexweşxaneyê dest pê kirin. Belê. Erê. ئەوەی عەلی سەیدەڵیە بووە کە لە ڕووسیا خوێندیەتی؟ عەلی لە ڕووسیا خوێندی، عەلی بوو، عەلی ڕووسیا بوو، عەدنان ژی مەدەنییە، ئەوە وەک خزمەتکاری نەخۆشخانە دیک ئیداری بوو، فەنی بوو، فەنی بوو. یانی ئێستا عەلی سەیدەڵانی بوو لە نەخۆشخانە و لە ڕووسیا خوێندوویەتی و عەدنانیش ئیداری بووە. ئیداری فەنی بوو، عەدنان ئیداری فەنی بوو، عەلی ژی لەسەر نەخۆش دەرمانخانەیە بوو، سەدەلی بوو ئەوە، ئەوە ئەو ئیشی خۆ دەکرد. و مانە نەخۆشخانە دەرنەکەتن گوتن ئەم نەخۆشخانە خۆ بپارێزن ئەو نەخۆشخانە ئەم بجن هێلن و ناچن ئەم ئینسانی مەدەنینە یانی گە تشتکی وسای مەسەلەن گە تشتکی عەلاقەتێ خۆ سیاسەتێ ڤە یا مەسەلەن بە حزبەنا یا تشتە رە هەبا سەدی سەد ئەو ژی دەرکەتانە. ئێستا نەخۆشخانەی عوسمان چی لێ بەسەر هاتووە؟ بەردەوامە لە کار یان چەکدارەکانی حکومەتی سوریا دەستیان بەسەردا گرتیە؟ چ زانیاریەکت هەیە لەسەر نەخۆشخانەکە؟ ئەو دەقەی مەعلومات منی وەزانم نەخوشخانە داخروایە یانی هندی قەزی قەزیفە لێ کەتن و هندی سیلاح و بۆم تومباران کرنە ئەوە یانی نازانم شوون ناکەی ئەو دەقەی شوون ناکەی. نەخۆشخانەکە لە چ شوێنێکە لە سریانە لە ئەشرەفیە لە بزەبت مەنتیقەکە ناوی چیە؟ نەخۆشخانەیە لە ئەشرەفیە یەکەم تە داخلی ژ سریان تە داخلی ئەشرەفیە دەبێ نەخۆشخانەی عوسمان نێزیکی حەدیقەیە لوێن دەرێ بەلێ نەخۆشخانەی عوسمان بەلێ. هیچ هێرشێک لە کاتی شەڕەکان بۆ سەر ئەشرەفیە هیچ تۆپ و مووشەکی بەرکەوتووە نەخۆشخانەکە؟ بەلێ ئەوە یەکەم جار نییە دە زەمانی ڕێجیمی داژی بەردەوام هەر جارێ شەڕ دبوی نەخۆشخانە یانی جار هەر جار تومانباران دەکرن قورشین لێ دکات سیلاح لێ دکات ئەوە جارە یەکەم نییە یانی بەری معلومات من هەیە هەر تەقریبا هەر شەڕێک دەبێت ئەشرەفیە و شێخ مەقسود ئەو شەڕە دبێ نەخۆشخانە دو واجهە دە جیێ بەرز بلندە هەر جار بجار ئەو تشتە یانی سەر نەخۆشخانە دەتێ یەکەم جار نییە ئەوە گەلێک یانی محاوەرەی دەکەن یانی ئەو نەخۆشخانە تێک بدەن بڕاستی یانی گەلێک ئەو یانی وەک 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 دبینن چاویان تەحمول ناکە ئینسانێکی کورد جەماعەتێک کورد لە عەفرینێ هاتنە لە حەلەبێ دەست بە ئەو کاری کردن نەخۆشخانەیە هەیە عالەم چاوی تەحمول ناکە. باشە چ داخوازیەکت هەیە چ بانگەوازیەکت هەیە بۆ ڕای گشتی یانی بانگەوازەکەت؟ بانگەوازیە من ئەز بێژم حسبی اللە و نعم الوکیل ملەتێ کورد بەردەوام ئەم تم دبن دەستادانە زەمبەی مە چیە ئەم کوردنە ئێ یانی بسەر نفیسی ئێمە بکوژن لسەر نفیسێ یانی ئەوە زەمبێ مە چیە چ زەمبێ مە هەیە حەتانی کەنگی ئەمێ بسکنن بن زلمەتێ ڤانادا لە ئەڤ زلما و لسەر ملەت فەقیر سڤیلا دا تێ یانی ئەو ملەتێ ئەشرەفی حەموو چیەکدار نینێ حەموو سیلاح ڕانەکەری مەدەنی تێدا گەلێکەنە نها د برایە من ژ ئەشرەفیێ دەرکەتنە د برایە من لە حەلەبێ ئاوارانە ئەو ژی ئاوارانە یانی ئەم مەدەنینە ئەم نە سیلاحی ڕادەکەن نە ئەم تێکەلی حزبا دەبن نە ئەم تێکەلی شەڕ بە کەسی ڕادەکەن یانی ژمە یانی ئەم چ مە دخوازن ئەم کڤا بچن ئەم کڤا بچن ئەم نزانن خودێ رب العالمین رحما خودێ لێ بێ جێ خوا جنات بن سەبرێکێ بدێ مالبەتا وەنەوە مالبەتێ شەهیدێ مەگیا ان اللە مع الصابرین حسبنا اللە ونعم الوکیل. دوبارە خودا سەبوریتان بداتن زۆر سوپاس. سیما دەمەوێ ئەو دیمەنی ئەو دوو کەسەت نیشان بدەم کە کاک وەلید باسی کرد ئەمە عەدنان عوسمانە ئەو یەکێکە 1970 لە دایک بووە ئیداری بووە لە نەخۆشخانەکە ئەمە دوێنێ شەو وەکو خۆی باسی لێوە کرد دوای ئەوەی چەکدارەکان چوونەتە ژوورێ دەستبەسەریان کردن و دوایێ لێی داون. دیمەنی دوای کوژرانیش هەیە کەوا گوللە بە نیوچەوانیان کەوتووە، هەیە بە نیوچەوانی کەوتووە. ئەمەش عەلییە، عەلی عوسمان کە برازای عەدنانە، سەیدەڵانییە، بەشی دەرمانسازی تەواو کردیە لە ڕووسیا. ئەم دوانە دوێنێ شەو لە نەخۆشخانەی عوسمان کە تایبەتە بە خۆیان، نەخۆشخانەیش تایبەتی خۆیانە، ماڵباتەکەی خۆیانە، ئەم دوانە دوێنێ شەو لە نەخۆشخانە دوای ئەوەی چەکدارەکان چوونە ئەم دوانەیان کوشتووە. بەڵێ. مستەفا گۆران نوچەگیان رووداو لە هەولێرێ دناو ماڵباتێکی گەلمە بوو کو دو کەس خزمێ وان لە حەلەبێ هاتنە کوشتن.